سلام كبرات تختاتلتي يوتيوب channel سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم ኤርትራዊ ተቀራዳማይ ብሽክሌታ ፈረንሳይት ክለብ ኮፊዲስ ናትናኤል ብርሃንን በዓልቲ ቤቱ ኢንጂነር ሸዊት ገብረ ሚካኤልን በኹሩ ውላዶም ተቦኪሮም እዞም ወዲ ዝተበከሩ መጻምቲ ኣብ ወርሒ ሕዳር 2017 እዮም ቃል ኪዳን ኣሲሮም الحمسان حموشن وردر قردم بشكليتا بريزيدنتا زور تركي لومي بناي 293 كيلومتر رحكت رابعي مدرخ ابز قصللم ኤርትራዊ ተቀራዳማይ ካዛክስታናዊት ክለብ ኣስታና መርሃው ቅዱስ ሕጁን ግዜ ከይከሰረ መበል 37 ተርታሒዙ ምታው ኣብ ሓፈሻዊ ናይ ግዜ ውድድር ደረጃው ካብ 10 ናብ 9 ኣማሓይሹም ነዚ ናይ ሎሚ መድረኽ ኣውስትራልያዊ ተቀራዳማይ ክለብ ሎቶ ሱዳል ካሌብ ኤዋን ክዕወተሉን ከሎም ቢጫ ማልያ ድማ ካብ ዝባን ኣየርላንዳዊ ተቀራዳማይ ክለብ ቦራ ሳምቤነት ኣይወፀትን መርሃዊ ብ34 ካሊታት ጥራዩ ድሒሩ ዘሎም ንእትድግፋ ጋንታ ምእንቲ ክትዕዘብ 28 ሰዓታት ብመኪና ተጓዒዝከም ኣብ ሰዓትካ ኣብቲ ቦታ ምስ በጻሕካ ኣይ ተጋጊኻ ኣለኻ እታ ንስኻ ደሊኻያ ዘለኻ ዓዲ ካብዚ ዘለኻዮ 6 ሰዓታት ተጓዒዝካ ትርከብ እንተ ዝብሉኻ እንታይ እንተሰማዓካ ኣብ ኤርትራ ትኹል እግሪ መኸል ዓዲ ንፋስን ዝብል ስም ዝሓቆፈ ዓድታት ኣብ ክልተ ቦታታትን ዝርከባ ኣብ ጀርመን ድማ በተመሳሳሊ በፍራንክፈርት ዝስየማ ክልተ ከተማታት ኣለዋ ፍራንክፈርት አም ማይን ፍራንክፈርት አንደር ኦደር ዝተባሃላ ከተማታት እየን ፖርቱጋላዊ ደጋፊ ክለብ ቤንፊካ አልባሮ ኦሊቬራ ነቲ ትማሊ ጋንቱ ምስ ክለብ አይንትራክት ፍራንክፈርት ዘካየደቶ ግጥም ርብዕ ፍጻሜ ኤውሮጳ ሊግ ንምዕዛብ ናይ 28 ሰዓታት ነዊሕ ጉዕዞ ብድሕሪ ምክያዱ ብሰሪ ምድንጋር ናይ ስማት ኣብ ክንዲ ኣብ ፍራንክፈርት አም ማይን ኣብ ፍራንክፈርት አንደር ኦደር ይተራዩ ምስ ዝኹሉ መከሩ ድማ ብዓወት ዝድግፋ ጋንቱ ከይተካሕሰን እታ ጋንታ ክልተ ብባዶ ተሳዒራ ተገሊፋ ክለብ ፍራንክፈርት ኣብ ኢንስታግራም ንኦሊቬራ ሃይ ኢላ ብድሕሪ መጽሓፋ ዝሓጨጨትሉ ክትከውን ከላ ንሱ ድማ ወርኡ ብዝተፈላለያ ዓበይቲ ማዕከናት ዜና ስፖርት ምስ ተዘርግሐ ሳላ ዕሽነተይ ውሩይ ሰብ ኮይነ ብምባል ተዋዝዮም ሌቫንተ አንጻር ባርሴሎና ዘቀረበቶ ክሲ በፌዴሬሽን ኩዕሶ እግሪ ስፓኛ ተቀባልነት በምስአኑ ባርሴሎና ንናይ ፍጻሜ ጾታ ኮፓ ዴል ሬይ ብዘይ ጸገም ከተካይዶ ከምትኽእል ተፈሊጦም ባርሳ ቹሚ ዝተባሃለ ዝተቀጽዐ ናይ ካልእቲ ጋንታ አባላ ኣብ ቀዳማይ እግሪ መድረኽ ኣውዲዕ ከምሕላፍ ስለዘሰለፈቶያ ሌቫንተ ከሲሳ ነይራ ኣቀዲማ ኣብ 2016 ሪያል ማድሪድ አንጻር ካዲዝ ዝተባሃለት ጋንታ ከምዚ ዓይነት ጌጋ ፈጺማ ካብቲ ውድድር ተኣልያ ምንባራ ኣይርስዕን ሆነ ሕግ ፌዴሬሽን ስፓኛ ሓንቲ ጋንታ አንጻር ዘይግቦ ተጻዋታይ ከም ተሰለፈ ምስትፈልጥ ኣብ ውሽጢ 48 ሰዓታት ናብ ፌዴሬሽን ክጠርዕ ከም ዘሎ ኣይዝሕብር ሌቫንተ ኣብ ሓበሬታ ጋዜጣታት ተመርኪሳ ኣብ ልዕሊ ባርሳ ዘካየደቶ ክሲግዚኡ ግን ስልምት ሓለፈ ማለት ብድሕሪ 8 መዓልታት ብምዃንያ ውድቕ ኮይኑሎም ባርሴሎና ዋንጫ ኮፓ ዴል ሬይ ንምጭምባጥ 25 ግንቦት አንጻር ባሌንሲያ ክትጻወት ተኸላኸላይ ክለብ አርሰናል እስፓኛዊ ናቾ ሞንሪያል ትማል ምሸት ኣብ መንጎ ናይቲ ጋንቱ ንናፖሊ ሓደ ባዶ ዝሰዓረትሉ ግጥም ረብዕ ፍጻሜ ኤውሮጳ ሊግ ክሸይን ብምባል ጾታ ኣቋሪጹ ብምኻዱ ኣቓልቦ ስሒቦም ውሕዳት ደቃይቕ ድሕሪ ምጅማር ናይቲ ጾታ ብዘብዘብ ንሓጹር ሜዳ ጥሒሱ ናብ ዓይኒ ምድሪ ዘምርሕ ሞንሪያል ብናይ ቀዳማይ እግሪ ውፅኢት ተኣማሚኑ ዝገበሮ እዩ እዚ ድማ ንኣንጻር ጋንታ ክብሪ ዘይመሃቢ ክብሉ ንግብሩ ዘናሽው ብቁፅሪ ምብዝሖም ይግለጽ ኣሎም ኣጥቃይ ባርሴሎና ሊዮኔል ሜሲ ናይዚ ሰሙን ዝበለጸ ተጻዋታይ ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ተባሂሉ ተሰሚዩ እዚ ብሰሉስ ኣብ ልዕሊ ማንቸስተር ዩናይትድ ክልተ ሸቶታት ምቕጻር ደሚቑ ዘምሴ ኣርጀንቲናዊ ምስኡ ተሓጺዮም ናብ ውድድር ንዝቐረቡ ሮቤርቶ ፊርሚኒዮ ሶይ ህዋንግ ሚንን ማቲያስ ደሊኽትን በሊጽዩ ነዚ ክብሪ ዝበቂዑም
نريال مدريد نأسات 5 عمتات أبز تفرالي سرحات الناس رحم أب سانتياغو برنابو زساليا سرحتنيا دحر معرفهم ناي قدمن ناي حجن تتصاوتا سسمعهم حزن يقلص لهم نعسرت شمونت عمتات كموكيل كوينو أب تاريخو ميدا برنابو زعايم أوستين هيررا بتتصاوتن ستافن ريال مدريد فتو من باري زغلت حلقة غانتا سيرجيو راموس كبور سرحتنيان نخالوت أرآيا زخونة بروفيشنال مدريداوي كثيرنا قبل كلهم كابتس أننتو زفلطون مسؤول طبق ركب كم زلون زغلت إيكر كاسياس بوغنم لومي تحزن معالتيام ادند نقون نفتوان كبور سبن عركن زخسرنا الله معالتيا قبل قليتصوهم ኣብ ሃገራት እንግሊዝን ዌልስን ዝፃወቱ ፕሮፌሽናላት ተፃወቲ ኩዕሶ እግሪ ን24 ሰዓታት ማለት ሎማ ዓርቢ ሶሻል ሚድያ ካብ ምጥቃም ክሕረሙ ምዃኖም ተፈሊጦም እዞም ተፃወቲ ነዚ ውሳነ እዚ ክወስዱ ዝተገደዱ ወነንቲ ዓበይቲ ማዕከናት ሶሻል ሚድያ ላዕለዎት ኣካየድቲ ስፖርትን ኣብ ልዕሊ ዓሌታዊ መጥቃዕቲ ዘካይድ ወገናት ግቡእ ስግምቲ ይወስዱ ብዘይምህላዎም እዮም ካብ ዝሓለፈ ሒደት ኣዋርሕ ጀሚሩ ኣብ ዓውዲ ኩዕሶ እግሪ ኣብ ልዕሊ ዝነጥፉ ዝተፈላለዩ ተፃወቲ ዓሌታዊ መጥቃዕቲ ተጓሂሩ ከም ዘሎ ይፍለጥ ኣብ ዜናታት ምስጋር ተፃወቲ ريال مدريد نهاي كنفي أتقاعي كلب تشيلسي إيدين هازارد ب100 مليون يورو عبيدان مئتاو كم تقربت غازيتا ماركا أفليتام نيوكاسل كحدقا نزدنا نزلو أسلطانيا رافائيل بينيتيز أبزمت عمت مس أمنتان كقصل نعدقي تتصاوتي 100 مليون باوند قريبات اللهم أرسنال أب كرامات نافيفنتس نزمرح أرون رامسن متكا نجرمناوي أكفافالاي كلب هوفنهايم كيرم ديميرفاي حاتسياتو تواهيلهم سنغالاوي تخلاخلاي كلب نابولي كاليدو كوليفالي ناب مانشستر نخسغاغر تسماميعو نزبل ورم حصوت كبل نتسيقوهم نإنجليزاوين تخلاخلتي داني روزن كيريان تريبرن كشطم مخانو زنقرول زلو أرجنتيناوي أسلطاني كلب توتنهام ماوريسيو بوتشيتينو نيغانتو ببلوصات تتصاوتين مدرع 150 مليون باوند باجت تسلع لهم بوزنياوي أتقاعي كلب روما إدين زيكو مس كلب إنتر ميلان كتسنبرنبر نا بريمير ليج إنجليز كملس دليت كم زيبلو تقليتهم سبانياوي أتقاعي كلب أتليتيكو مدريد دياغو كوستا نا شمونت تصوتاتات مقطعتي بدحر مقبالو مس غانتو لممد مقبار بمحنقادو كابتا غانتا كسنابتيو يبالالهم زحلف ربوع آب شامبيونز ليج إيروبا لبي أفكارت سبورت زرسرسا مانشستر سيتي توتنهامن بدحر سلسة معلتات صباح قدامون أو ردر بريمير ليج كراخباين 4 واناچو نمچبات انات متاطرت بتوتنهام دستغلف سيتي صباح قدام داغماي سعرت انت داغاطيموا شامبيون نايتي كزازم بأصابعت زغصر صوتات تريفو زولو بريمير ليج كمخون كتغونا دب سلازخونت كم ناي زحلف كفوت زيكونس طنقاق زملو صوتا كتكايد بربع نفرديناندينيو سان محرز غابرييل جيجسن اوتامندن كوف ابيلا تصاوتا سيتي نزدهم تصاوتا بزيوم تكي اك تصاوت شغري بلان بانصارو بزي هاريكين ودراتا تكايد زلا توتنهام هوتسبيرز نموسا سيسوكون ابز حلف بمهرم تسلز خسرتهم اما كل هاغواف كغاطما تصبيت يغبر ناتقعت تصقم زي بلا سيتي بزي شجرت عويتا حنا كتفد مخانام كم مارك لاورسنن روبي سافيجن زي امسولو تنتنتي كعسو اغري زغلص زلوم سيتي صباح انت دا تعويتا بخلت نطبطات نتقدما زلا ليفربول حليفه مريحنت كتحزيام ازي صوتا نتوتنهامن معر اتستين سيتي زغدسا ازي وسانيوم مخنياتو رزمت عامت اب شامبيونز ليج درتا نفيحه كتصاوت انت دا خوينا نتي حيزاتو زلا ناي سالساي درجه كتعقبو كتكلالوا انت زي كوين دما ابز عامت وانچا شامبيونز ليج اوروبا كتعترالوا رابعي درجه انت دا حيزامو ارسنال وي تشيلسي دما نوانچا اوروبا ليج انت دا عتيرنغن نسوتافي شامبيونز ليج اوروبا كتسنويام بزي كازي صباح امونغو كلبات بورماوزن فولهامن هادلسفيلدن واتفوردن ويستهامن ليستر سيتن وولبسن برايتنن نيوكاسلن ساوثهامبتونن صوتا كهليوم زي خبركم تخطاتلتي يوتيوب channel سينما سمرم نمكتالكم إن مسجنا نلوم معلتي أدالنا لكم زنبرنا سبورتاو تحسسات أبزازيمنا لنا أبقى علي بخالق حابريتات كساب نرخب نخولنا ببزلنايو سلام انتعنان